بس بابا اڄ اچڻ وارو آ، سڀ گڏجي ڳالهائينداسين. تنهنجي ڪري. روڪي بابا هتي مون کي وڃڻو آ مهمانن وٽ وڃڻو آ روڪي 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 بابا ڊيزل وجهي رهيوسين يا سي اين جي وجهي رهيسين بنا بريڪ آ بريڪ ئي ڪونه ته ڪٿي بيهي گاڏو. راس موسيٰ خان. زنده باد. بس ڇا حال آ ڀاء؟ خير لڳو پيو آ بابا توهان ڀائرن جو شڪر آ. هن چڪر مان اليڪشن تي بيٺو آهيان توهان سڀني جي ڪري توهان ڀائر منهنجي مدد ڪندا. ۽ هن چڪر مان اليڪشن لڙندس، توهان کي اهي ڳالهيون ياد هونديون، مان توهان کي ڇا ڇا ڏنو هو، مان توهان کي گهر گهر ۾ نلڪا ڏنا ها، توهان جا روڊ هاڻي ائين روڊ نه رهندا، هتي ٽول پلائز هلندا، هتي ڪوچون هلنديون. کائڻ وارو اٽو سستو ڪندس. سڀ ڳالهه جي توهان کي سهولت ڏيندس. هن واري رڳو مون کي چڙهائجو. توهان ڀائرن جو مون سان ساٿ هوندو ته مان هي اليڪشن کٽي ويندس. رئيس موسيٰ خان رئيس موسيٰ خان. بابا ويهو ويهو. توهان کي منهنجو نشان ته ياد آ نه؟ منهنجو نشان اٿئي بوٽ ۽ سڀني ڳوٺ وارن کي وٺي وڃي بوٽ تي ٺپو هڻندين. ياد هجي ياد. زنده باد زنده باد. فبروري ڇهين تاريخ اليڪشن آ ۽ مون کي پورو يقين آ تان ڀائر مون سان گڏ هي اليڪشن مان کٽي ويندا.